موڪلون ته لايون سين اسان پٽ. تون منهنجي سينس تي هل نه سمجهي. سر جا مان جملا وٺي ٿو ڇڏيان، ٺيڪ آ؟ توهان جا به جملا وٺي ڇڏيان. وزير جيئن آيو نه، توهان جي بس انٽري ٿيندي، هنن جو لڪڻ ٻڪڻ هي هو بس. هن سان ماڻهو لازمي هجي هي شير علي شينهن آ. علي شينهن آ، هوڏانهن نڪرندا اتان ڪٿي شينهن آ ته بس اصل غور سينس ڇا آهي؟ اصل سينس اهو آهي ته هي وڃن ٿا پنهنجي ٻئي ڪم سان، توهان هروڀرو رستي ۾ بيهي هروڀرو گپ ٿا ڪيو. هي اچن ٿا چوري ڪرڻ نواب خان جي. هروڀرو هلن ٿا کائون. ڪير ڪري پيو؟ پادر پادر گهري ٿو وٺي تڏهن ٿو اڄ پادر کاڌا. سر تي لڳائي فريم. اڄ توکي ڀائي اهڙو ڪٽڪو ڏنو آهي، اهڙو ڪٽڪو ڏنو آهي، تون سڄي زندگي ياد ڪندين. هي ڏس نثار پٽ، ها فائٽ به اهڙي ٿي آ. بابا ڀائي ٽٽل آ. ها مان هتان ئي ٿو پڪڙيان. وڏي بابي هٿ ائين بالن ڄڻ ڪو ائين تير وانگر زپ زپ زپ. پٺي مال ته وري اڳيان ٺوڪيو وري پويان ٺوڪيو. تير ڪڍي ٿا بيهن. پوء ڇا سمجهان تون اسين تنهنجي سامهون بيٺا آهيون. جو بس تون ائين اشارو ڪندا تون وڃي پريان ڪرندين. سچو لا لڳندئي پٽ. ائين پيو وڃان 100 جي اسپيڊ سان ڌم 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 ۽ چوندو پيو وڃان پيٽ ۾ ٿو اچئي پاسي ڏي ٿو اچئي پيٽ ۾ لٽ وري ئي ڪونه پيو سر مٿان جو اچئي ڇو اٿئي هي پريشان ڪاڏي اي اي ڀلا هي ٺوشو هي هي ٺوشو هي ٻڌ بابا ٺوشو اي ٻڌ ڪٽنگ وٺڻيون اي اي بابا ٺوشو هيو ٺوشو هي نه پيٽ ۾ اٿئي ها ڍس هي ٻوٿ ۾ اٿئي ها ڍس وري اچئي ٿي هيڏا ها ڍس وري هيڏا ٿي اچي ڍس. حلوا جملو وري جو ائين ڦٽي ڪيو مان سڌو مٽن ۾. اهو ڏي نه ڀائي هي. ها اهو ڏيس اهو. اهو حاجن جو آهي. کجيء ۾ ڪريم وري مٽن. هي حاجن جو آهي نه. نه نه اوڙو ئي لڳندو. اهو به پٺي رو لتئين هيئن لتئين وري سڌو ٺاهي ڏنو مان. هل جملو وٺ. ها سر جملو ڏي. بس بيهو هتي. ها. ها اچو سائين فريم جو. او سائين. ۽ مان ڇا؟ لائيٽ ٻاريندا ته خبر پوندي نه ڪٿي بيهون. لائيٽ ڪير؟ بيهو بيهو سر هتي. لائيٽ وارو مصروف آ. لائيٽ ٻار ڇرا. سي ڏاڍو آ. سي ڏاڍو آ. بابا. ڇي هالي ۾ جاني تو گهمس تي بچي بنڻي بابا گهمس تي نه نمونو. اڙي هل اڙي ٿي ته هلو هلو. ڇا ڪيان بابا؟ اهڙو ماڻهو آهي. ڪهڙي پاسي ڏسان؟ اڄ بابا اسان جو مهمان آهي. بابا ڇا ڪيان ڇا؟ ڪهڙي پاسي ڏسان؟ سر لڪجوس هن جو. هي بيهندا هي بيهندا نه پهريان هنن جو ٿورو. چانڊيا 2 منٽ هيڏي اچ. بابا 2 منٽ ڪونه ڪجهه ڪونه ٿيندو اسان کي ٿڪان لڳي پئي آهي. مٿي ۾ ٿڪو صرف آڊيو جهلي ڏي يار. ٽٽڻ هيڏان بيٺا. ها هي ٽٽ جهڙو هيڏان بيٺو هي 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 ڪيمرا جي ڀر ۾ آ. مان ته ڪونه آهيان نه. اوڪي. حالي ترسو حالي تان ٻئي پري هو. هي ستار. ها هي او يار فريم اڪي هي گهرايو ته هي نڪر ان کي ڏي نه. اچي جاني هي وٺ پنهنجو ٽپڙ وٺ. ڳالهايو ٿورو صحيح رڪارڊنگ ٿي. هن کي خبر ڪونهي ته آئون بيٺو آهيان هتي. ها رڪارڊنگ بد فضيلت آ ڇورا. کٽ لڳي اٿس باهه ۾ وڃي ٺوڪيائينس بابي. ها ها کٽ جي باهه ڪونهي بابي ڀاء اسد ڀائي ٺوشو لڳو. هو سر. اڄ اهڙي ٿي آ وري ڪيسان نه ٿئي اهڙي ڪو ته ذات ڪو ته مري وڃي. اڄ شير علي واقعي شينهن آ جنهن مهل گج گوڙ ڪندو آ انهي اڳيان معنيٰ اسان او بلونگڙا. اڄ اسد ڀائي اسد ڀائي اڄ معصوم جو پٽ هلو چيومانس. تون لهي اڳواٽ. نثار. ڀئي اهو اوچتو اهو جيڪو کٽ تي چڙهي سڀاڻي ايندو ايندو هتان ائين بيهي ڪري گهم جو ڪٿي بيهان يار او ٽٽ آيو مٿان جان ڇڏا منهنجا سينا منهنجا ٽٽو کائي ويندو اسان جي سينن ۾ پاڻ ڪلاڪ فائٽن ۾ لائيندو اهو ٽٽ چوڌري. جيئن ٻٽ لاهيندو هن جو جملو آ شير علي تون شير علي. فضيلت ڪري اڙي ڊائريڪٽر آ. اسان هتان نٿا گذري سگهون ٿا. ڊائريڪٽر آ. اوڪي. هي ته ڊائريڪٽر آ. رول. بيهاريو انهي کي. هاڻي چپ. ڪيو. سر. ها. ٿورو هيڏي ٿيو. بس. چنڊ بيٺا. اوڪي رول. ڪيو. شير علي تون ڇو مان هتو نٿو گذري سگهان ڇا؟ وري ان جي پاسي واري ڳالهايو. اسان جي ڳوٺ جي طرف توهان جو ڪهڙو ڪم آهي؟ شير علي منهنجو گهر آهي. شير علي، اسان ڳوٺ جي ٻاهران وڃون پيا، جيڪڏهن توهان جي گهر ۾ داخل ٿيون. اسان ڳوٺ جي ٻاهرون ٻاهرون وڃون پيا، جيڪڏهن. توهان جي گهر ۾ داخل ٿيون ته. اهو آهي؟ ها نه. اوڪي. گهر ۾ ته داخل ٿيون. مٿان جملو آهي نه تنهنجو، بس زبان سنڀالي ڳالهاء. اسين هن ڳوٺ جي ٻاهرون ٻاهرون وڃون پيا، ڳوٺ جي اندرون نه. يا وري توهان جي گهر ۾ اندر گهري ڪونه ٿا اچون. بس شير علي بس. زبان سنڀالي ڳالهاء. زبان سنڀالي ڳالهاء، تون اسان جي گهر ۾ گهڙي ايندي ۽ رم رنگ جا ملائيندي ته چپڙي ڪري بيهي رهنداسين. هو نه هٿيار سڌو شير علي توهان جي مٿان هٿيار سڌو ڪيو ٺيڪ آ شير علي مرندي اڪبر تون مرندي توکي مان پنهنجي هنن هٿن سان پورو ڪندس. ڳنڍو ڳنڍو به پر مرندي. اهو اسد ڀائي اهو ٺوشو لڳل. تون مرندي. سر صفا ڪيمرا ۾ ٿي ويو. هتي؟ ها. اڪبر تون مرندي. اڪبر مرندي. سر اڃا ٿورو هتي. هي هتي. هي ڀائي هن هن لائٽ ۾ ڏسو هن ۾. ڪيمرا ٿي ٿيو لائٽ بند ڪري. بس. ڪيس. اڪبر مرندي. تون مرندي اڪبر. مان پنهنجي هٿن سان توکي پورو ڪندس. تنهنجي ايتري همت جو تون شير علي مٿان هٿيار پيو سڌو ڪرين. توکي مان ماريندس. تنهنجو سر مان کڻندس هنن هٿن سان، هنن هٿن سان. متان ڀل هجئي. پر هيڏي تون شير علي جي مٿان هٿيار سڌو ٿو ڪرين. مرندي ڪونه بخش ڪندو سائين. اڪبر ڪونه بخش ڪندو سائين. مرندي. مٿان تڪ ڏي ويندس. ها مرندي. اگين ڪيو. مون چيو نه مرندي. فريم ۾ کڻي آ ڀلا. ڪونه بخش ڪندو سائين. اگين سر. ها اڪبر مون چيو نه مرندي. ڪونه بخش ڪندو سائين. انهيء ڪري ته مان چوندو آهيان، سڄڻ ڪوئي ڪوئي، دشمن هر ڪوئي. ٻي پاسي واري ٻي پاسي واري ڳالهاء. مر جاوان. اوئي ڇڏ. او گڊ. مر جاوان. مر جاوان. ته تيرا ديواني. اڪبر کي ماريندي. شير علي تون اڪبر کي ماريندي مان به چوڙيون ناهن پاتيون. چوڙيون ناهن پاتيون. ڇا ڇا؟ اڪبر تون مونکي شير علي کي ماريندي. شير علي تون اڪبر کي ماريندي. ها. ها اڪبر به چوڙيون ناهن پاتيون. چوڙيون ناهن پاتيون. اي ميلو لڳو پيو گاجي شهر ويو ڪونهي. سائين ميلي تي وينداسين انشاء الله تعالي. گاجي شاهه جو ميلو آ. ختم ٿي ويو. ختم ٿي ويو. يا نصيب. هلو ايڪسٽرا جان ڇڏا. ايڪسٽرا نه آهيان. ڇا مسئلو آ؟ اڪبر کي پادر کائڻ وارو آ. هي ڏس. ناهي سين تنهنجو هلو هي ڏس. اڪبر. هي ڏس هي ڏس هي ڏس. هي گب ڏسو. نه نه بابا اهو ننڍڙي ٻار جو سينڊڙو لڳو. اڙي وڏي مار ملي وئي. يار واقعي. اهو ته هي گپ ڏٺي. هيڏا ڇا ٺهيل اٿس. اهو سينڊل لڳل اٿس. مان سين ۾ آ. اي هيڏا بس هيل جو هيل جو. تون شاٽ ۾ آ. اڙي ايڪٽر آهي. I M actor ستار نوحاڻي اڪبر تڪرار ڊرامي جو اڪبر. اسسٽنٽ کان ڦري ويو. شير علي. اڙي اڃا ٺوشا هڻ هيڏو ته ذليل ڪيو اٿو. قدرت. قدرت. ڪٿي هلو بيهو. دشمن ڪوڪو. آئينو آئينو ڏس آئينو ڏس. هر ڪو. دشمن ئي سمجهجان سڄڻ نه سمجهجان شير علي. ستار. هو يار هڪ هيترو ڊائلاگ ڏي هيڏو ڪري ٿو وڃي اسان ٿورو ٿا ڳالهايون بس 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 بس. ستار. فرمائي اهو آخر ڇو ٿو اسان ٿو. آئينو ڏس.